دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، گوستگیں روچاں ما گپ جت شاعری ءِ تہا شعری صنعتانی کارمرزی، صنعت معنوی، صنعت لفظی، لہتے درور ما داتگ ات، لہتے شاعرانی درور داتگ ات کہ آہاں اے صنعت وتی شاعری ءِ توکا چون کارمرز کتہ۔ مرچی ما گپ جنیں مئے شاعری ءِ باروا۔ بلے ما شمارا بگوشیں کہ اگہ شما مئے چینل سبسکرائب نہ کتہ، انشاءاللہ ما سبسکرائب بکنیں، وتی دوست و سنگتاں گوشیں شنگ و تالان بکنیں، تاکہ ہما مردم کہ گوں شعر و لبزانک آہانی سیادی ہستیں یا حب و واہگی ہستیں، آ کہ ہستیں شاعری ءِ نازرکیانی بابت ءَ بزاننت۔ یک کسانیں جہدے ما کنگ ءَ ایں کہ شاعری ءِ دربرگ و زانگ ءِ ہاترا بازیں چیز کہ ہستیں المی آں۔ علم عروض ءِ وانگ ہم المی انت۔ بلے ایدگہ چیز صنعت و بلاغت و ایدگہ چیزاں، فصاحت و بلاغت و ایدگہ چیزانی ہم کہ ہستیں دربرگ المی انت و شعر ءِ ہما کہ نازرکی آہاں بایدیں مردم بزانت۔ مرچی ما گپ جنیں مئے شاعری ءِ باروا۔ شرپمنداں، اے دنیا ءِ رنگ و بوانی تہا زند ہمینچو دروشمانی تہا بار انت کہ حسابی نہ انت۔ بلے اے کلیں رنگ و دروشمانی تہا بنی آدم کجام نہ کجام وڑ و دروشمے ءَ وت ءَ سہرا کنت، وتی ہیالانی درانگازی ءَ کنت، وتی بودشت ءَ دیما کاریت۔ شاعری بنی آدم ءِ تہی مارشتانی درانگازی ءِ یک انچیں وسیلگے کہ ایشی ءِ بندپتر چہ بنی آدم ءِ جند ءِ بندپتر ءِ عمر ءَ کستر نہ انت۔ بزاں شاعری ءِ تاریخ چہ ہما روچ ءَ کہ بنی آدم کستے ودی بوتہ، آئی ءِ تاریخ ءَ چہ ہم کمتر نہ انت۔ ما اے گپ ءَ شری ءَ زانیں و سرپدیں کہ بنی آدم ءِ زند اوشتاتگیں آپے نہ انت۔ ہمک دور و زمانگ ءَ بنی آدم ءَ وتی زند ءِ رنگ و داب ماں چاگرد ءَ پدر کتگ انت۔ ہمک حد ءَ بنی آدم ءِ واہشتانی پوشاک وتی رنگ ءَ بنی آدم ءَ کہ استیں مٹ کتگ انت۔ ہمک حد ءَ بنی آدم ءِ لوٹ و طلب دگر بنت۔ ہمک حد ءَ بنی آدم وتی تاہیر ءِ ہنکین و جاہاں نوک کنت۔ بنی آدم زند ءِ اے بدلوکیں ندارگانی سرا عہد ءِ نبشتہ کار ءَ وتی نگاہ ہر وہد ءَ کہ استیں ایر کتگ۔ شاعری ہما درشان ءِ نام انت کہ بنی آدمی جبزگاں باپرینیت و پاد کنت۔ اگاں مئے گپ تاں ہمدا آسر بہ بیت کہ شاعری بنی آدمی جبزگانی باپرینگ ءِ نام انت، تاں کسہ ادا ہلاس نہ بیت۔ چیا کہ لبزانک ءِ جند ءَ آسر نیست و پدا شاعری یک انچیں شایگان و جہلیں زرے کہ ہچبر ایشی ءِ شایگانی و جہلی کساس کنگ نہ بیت۔ شاعری ہمک دور ءَ گوں بنی آدم ءَ ہمگرنچ بوتگ، بلے ہمک وہد ءَ آئی ءَ وتی رنگ و داب بدل کنان کتگ انت۔ پدا مستریں گپ اش انت کہ ہر وہدی کہ شاعری ءَ وتی رنگ و پوشاک مٹ کنان کتگ انت، تاں آئی ءِ باروا جست و باوست نوک بوان بوتگ انت۔ ہر دور ءَ شاعری چہ یک آساپے ءَ گوستگ۔ استیں کہ استیں عہد ءِ شاعر و ہمے جست و باوستانی میان ءَ کپان و پاد آہان و دیما جنزان انت، بلے یک ابرمی چیزے۔ استیں وہد ءَ اگاں کسے بوشیت کہ مئے شاعری، بلوچی شاعری اوشت ءِ آماچ انت یا چہ وتی کشک ءَ در انت، منی ہیال ءَ اے گپ ءَ ہما مردم جننت کہ آہانی نام گوں مرچیگیں شاعر و نبشتہ کارانی لڑ ءِ تہا ہوار انت، بلے آہانی پگر و ہیال 950 و 1960 ءِ زمانگ ءِ دمکاں سرگردان انت و مرچیگیں لبزانک ءِ ندارگاں چہ بے سما و گستا انت۔ منی اے گپ ءِ مول و مراد ہچبر اے نہ انت کہ گوستگیں زمانگ ءَ جوانیں شاعری نہ بوتگ۔ 950 و یا 960 ءِ دہک ءَ محمد حسین عنقا، عطا شاد، کریم دشتی شاعری ءِ کلات ءِ برج و مینار انت۔ دومی نیمگ ءَ عہدی شاعری ءِ برکت انت کہ مئے نوکیں عہد ءِ شاعری ساہ کشیت و دمے بالا بارت۔ عہدی شاعری اگاں وتی وہد و زمانگ ءِ لوٹ و گزرانی حساب ءَ چارگ بہ بیت، تاں ہر حساب ءَ سرجم و برجم انت۔ اگاں چاگردی جیڑہانی کسہ بہ بیت، راجی کیلوہ و قدر بہ بنت، جنگ و جیڑہانی نہ وشیں درشان بہ بنت یا مہری دل آرامیں کسہ، شعری تکنیک و فارم ءِ کسہ ءَ چہ در ابید۔ ما ادا پہ درور بالاچ ءِ شعر ءَ چاریں کہ اگاں تو سکینی دروشم ءَ بچارے یا چہر و شبین و معناہانی جولانکی ءَ، تاں مردم ءِ سرا گوشے سحرے تالان بیت۔ آ مرد کہ ہونان گرنت، انگار چہ زالان کننت، بیزار چہ چکان کننت، بچاں گوں شاگیں گوانزگاں، میتاپ و شاہی کلگاں، لانک بستگ و چاڑک کہاں، روچے دوبر ڈاہ کننت، گوپشیں شپاں آہ کننت، پہ دژمناں نیش درشنت، بیڑ چہ کلاتان برنت۔ بورش سپیدیں چبو انت، چہ دہ سدی بوراں گہنت، آریپش گیڑیں اسپر انت، بچش گچینی گونڈل انت، زاماتش شلیں انجر انت۔ بوپے بدل سبزیں سک انت، سرجاہش زنڈیں نیلگاں، برزیں حصارانی سر انت، آپش زہانی چمگ انت، امبارش ناراہی گر انت، آپوارش پیشی کنڈہاں، کوہ انت بلوچانی کلات، چہ بان و بادگیراں گہنت۔ یا ما مہناز ءِ شعر ءَ سیل کنیں۔ من ہما انجیراں پتن تاکیں، برز پہ ما کوہانی سرا رستوں، گیشتر پہ ما کوہانی سرا رستوں، من ہما باگ ءِ برزتریں درچکوں۔ سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتگ، بشامی ہوراں بن نہ میسینتگ۔ پدا کمے نزیکتر کاہیں و بلوچی شاعری ءِ شہلچہ کار ملا فاضل ءَ وانیں کہ گوشیت کہ شپ کہ چار پاس انت، غم چہار قسمے گوں من انت، قسمے چہ یعقوبی حیالاتاں زیات تر انت، قسمے چہ نوک سنجیں کڑی سنداں تیز تر انت، قسمے چہ الماسی پلک تراشاں نیشتر انت، قسمے چہ گرانباریں گراباں سنگین تر انت۔ مرچیگیں شاعر کہ استیں گوشیت عطا شاد کہ کئے ماں ویران ءَ چراگے بالیت، دل گنوکے کہ شپا ڈوباریت۔ ماہ سر بیت کہ بیت روچ ءِ تہا، زند ہر جاہ کہ ببیت تہنا بیت۔ او ہمے شعر ءِ تہا کہ استیں عطا شاد ءِ دگہ یک بندے کہ تو منی ساہگ ءَ سارتیں آپ ئے، من مباں روچ ترا پلاشیت۔ و کریم دشتی گوشیت کہ چاکری زورا کئے انت کہ بیگار نہ بیت، مہر بلے وہدے حاکم انت لاچار نہ بیت۔ عاشقی چاڑا چہ چما دیما آیگ انت، ہو خیال چاڑے منت انت ہنگار نہ بیت۔ دگہ جاہے کریم گوشیت کہ چم کہ برزاداں کیا گنداں، کجا دیما رواں، من گسر باں سر کپیت زاناں جنکانی گورا، جنت الفردوس ءِ واستا من پہ شیطانا رواں، وت گوزیت مارا بگوازینیت چیر و اندرا۔ ہمے رنگا ما مبارک قاضی ءِ شعر ءِ زیدا کہ سیل کنیں، تا قاضی گوشیت کہ آزمان دست ءِ دلا انت چو زر ءِ آدینکا، جمبری ساچ نہ بنت، ماہ گوزنت، سال گوزنت، سنٹ شپ رولہیں تالے تئی استال گوزنت، ساوڑی نود نہ شنزنت جپیں تلانی سرا، ترمپکے ارس نہ گوائیت دل ءِ ولانی سرا۔ منیر گوشیت کہ سیلی استونیا منا گوشتگ آزمان ءِ لدا بشود و بدے۔ بسمل گوشی، من شاد ءَ زپت کناں، پازل ءَ دپا ریچاں، گوں شپ چراگاں وتی زند ءِ کسہ ءَ کاراں۔ کسانی ءَ من پکیری ءَ داتہ چنکے آپ، ہما مناں کہ وتی تن ءِ ساہگ ءَ واباں۔ اے راستی چو روچ ءَ پدر انت کہ ما کہ مرچیگیں چاگرد ءَ وتی زند ءِ دستاں کشان ایں، ادا ہمک دمان و ساہت ءَ بے بے سہی ءِ جمبر مانشان انت۔ ہمک روچ مارشت ءِ زدگیں روچ سر کشیت و پدا ہمک بیگاہ دلپروشیانی سرجاہے سر ءِ چیرا کنت و واب کپیت۔ ہر نیمگا کشاں چلی ءِ ندارگ انت۔ کسے گوشیت کہ شیر منیگ انت، کسے گوشیت روگن منیگ انت۔ کور، کوہ، جنگل و گیابان، آپ و گوات، درست ہمے کشاں چلی ءِ گپ چلان۔ چشیں چاگرد ءَ اگاں منی و تئی شاعری ءِ تہا جہلی برزی کئیت، ابکہی گپے نہ انت۔ ما اگاں اے وژوابی ءَ بہ بیں کہ کلاسیک ءِ کشکاں سفر کنان ءَ ہستیں وہد ءَ شاعری ءَ وتی جاہ و شرپ گپتگ و چد و گیش ءِ زلورت نہ انت، تہ چوش ہم نہ انت۔ ہو البت اے گپ منگی انت، مئے نوکیں شاعری ءَ وت ءَ تاں نوکیں عہد ءِ دروازگ ءَ سر کتگ و نوکیں جہانی ءِ تہا ایر کپگ ءِ بودشت ءَ داریت۔ بلے اے کل چیزاں ابید من گوشاں، ہستیں وہد ءَ درستاں چہ گیش ایوک ءَ نہ یک جوانیں شاعری یے۔ من گوشاں سرجمیں لبزانکی چاگردی ءِ ٹہگ اژدری انت کہ وہد و جاوراں ہمے چاگرد گوں وتا پیتک کنت۔ گپاں پوسی انت و چشیں چاگرد ءَ جوانیں لبزانک الم گٹ توس بیت۔ تنی وہدی یک جوانیں لبزانکی چاگردے ءِ ڈکال انت۔ مرچی اگاں ما ہمے جیڑیں کہ جوانیں لبزانکی چاگردے چون پہ دلجمی ءَ ساہ زرت کنت، گڑا لہتے چیز باز اژدری انت و المی انت کہ چریشانی سوب ءَ لبزانک ماں چاگرد ءَ وتی وشبو ءَ تارینت کنت۔ اولی گپ، شریں و سنجیدگیں وانوک۔ دومی شعری مجلس و دیوان، سیمی لبزانکی ادارہ و گلانی دلگوشداری، چارمی شرگداری دیوان۔ و یک پرارزشتیں گپے ایش انت کہ نوکیں عہد ءِ شاعری ءَ تنی وہدی پہ وتا جوانیں شرگدارے ودی کت نہ کتگ۔ یا بوت کنت کہ انگت اے شاعری ءَ آئی ءِ دلگوش وتی نیمگ ءَ ترینت کت نہ کتگ کہ پہ جوانیں لبزانکی ءِ دیمرئی ءَ جوانیں شرگدار باز المی انت۔ شرگداری ءِ ہاترا یک جوانیں لبزانکی چاگردے ءِ ودی کنگ المی انت۔ شرمندہ مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ تا آؤکیں دیوان ءَ ما کہ استیں پدا شما، گوں شما حاضر بہ، مئے سرحال بیت جوانیں شاعری کجام انت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.